السلام علیکم، میں ہوں تہاݙا اپݨا بھرا ملک رضوان تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ملک رضوان سوہݨا پاکستان۔ اڄ دا ولاگ کرݨے شروع، ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، ول کرے مزیدار ویڈیو۔ کیویں اڄ تہاکوں پتہ ہے کہ اڄ 23 مارچ دی چھٹی اور ماہ رمضان دا پہلا روزہ وی ہے۔ خیر نال اڄ تاں رکھا ڳیا نہیں، انشاءاللہ سویرے جمعے دا ارادہ ہے رکھیسوں۔ اڄ ایں پاروں لیٹ پتہ لڳا، ترابیاں وی کائے نہیں پڑھیاں سی۔ تے اساں ویندے پئے ہیں کہ اڄ کساں سائیکل کوں پٹی پئے، سائیکل کوں بݨائی پئے، ونڄ تے ݙیہدے ہیں اوکوں کیا نقص ہے، کیا اوندے وچ کھولی پئے سائیکل کوں، ونڄ تہاکوں ݙکھینے ہیں۔ اساں ویندے پئے ہیں کیونکہ اڄ انجوائے ماحول ہے، 23 مارچ دی چھٹی ہے ساریاں کوں تے گھر ہے تے ماہ رمضان دا پہلا روزہ وی ہے۔ اساں ویندے پئے ہیں ہݨ۔ ٻیا ویور، تہاݙی دعا نال میݙے 1000 سبسکرائبر مکمل تھی ڳئے ہن۔ تہاݙا ٻہوں ٻہوں پیار ہے، تہاݙا ایویں پیار ہی چلدا رہوے تے اپݨے دلاں اچ ساکوں یاد رکھو تے ساݙے واسطے دعاواں وی منگایا ماہ رمضان۔ اے تہاݙے ویوراں دا پیار ہے کیڑھا 1000 ساݙا مکمل تھی ڳئے۔ ہݨ اساں ویندے پئے ہیں، کزن کول ملدے ہیں۔ ݙیکھو ویور، اے پتہ نہیں کیا پٹی پئے، میں اتھوں ݙٹھے، میں آکھیا پچھاں نا کزن کوں، ایں سائیکل دی اڄ چھٹی آلی ݙیہاڑ کیا تھی ڳئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ترے ݙیکھو کیا تھی ڳئے؟ اے یار، ذری چین ڈھلائی ہو کسے تے ذری ایکوں تے ذری ݙنگا تھیا کھڑا ہو کو۔ نٹ ذری قابل لوڈ تھیا کھڑا۔ اچھا۔ اچھا، بارش ہے گھن مٹی آئی؟ جی ہاں۔ اچھا۔ اے مٹی کڈھی ہے۔ اچھا، صفا کیتی وے۔ جی ہاں۔ اڄ تو ول انجوائے کیتی ٻیٹھے ہو چھٹی کوں۔ ہاں۔ کوئی روزہ شوزہ رکھے کوئی نا؟ آپاں ترے روزہ کائے نہیں۔ روزہ کائے نہیں نا؟ تساں بے بخت ہو ساݙی ڳالھ۔ ٻیا ادو ٻیا پتریر کھڑے، آؤ پتریر جی، کیا؟ روزہ ہے۔ روزہ ہے؟ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ، ویور ݙیکھو پتریر کوں روزہ ہے، تیری خیر۔ واہ، واہ، پتریر، واہ۔ ݙیکھو ویور، اللہ تیکوں صبر کرݨ دی توفیق عطا فرماوے۔ ونڄ تے ریسٹ کر۔ کل ویور تہاکوں پتہ ہوسی بارش آئی ہے، ساری سائیکل خراب تھی ڳئی، اوکوں صفا کیتی پئے تے چین ڈھلا ہے، چین کسی پئے۔ کوئی تھئے فٹ؟ ہاں۔ تیکوں روزہ ہے؟ کوئی نہ۔ اچھا۔ میں کھاندا بلے ودے مل تیکوں روزہ ہے۔ اے کیا ہے؟ نٹ ڈھلا ڳیا۔ بریک کیوں بھن سٹی وے؟ بریک دی تار بھنی ڳئی ہے۔ تار بھنی ڳئی۔ جلدی کرو، رائیں چ منگدے پئن۔ میں تو چھوہر دیاں نے، چھوہر روزہ رکھی کھڑے، واہ واہ۔ ترابیاں پڑھیاں نے۔ دے بابے چین کوں ٹھک ٹھک لائی پئے۔ چین نہیں اے ہے۔ اے والا۔ اچھا، اے پیدان والا اے ہے نا۔ اے چین نال ہلدے؟ ہاں، اے والے اڑدے۔ صحیح ہے۔ کاریگر تاں ہیں توں۔ ہاں۔ او تیرے کول ٹوپی پئی ہے؟ ٹوپی کے ہے؟ ٹوپی کرݨ والی۔ او کیڑھی اڳوں چھڄ دی ہوندی ہے؟ اے ایویں ٻئی ٹوپی پئی ہے؟ او ہوسی۔ او چا یار فنی ویڈیو۔ او اپݨا موبائل تاں ݙے۔ اوندے ݙو کڈھݨے۔ ویور کل ساݙی ہک فنی ویڈیو آسی۔ ویور اتھائیں کرینے ویڈیو دا اینڈ۔ اگر ساݙی ویڈیو تہاکوں پسند آئی تو ساݙے چینل کوں سبسکرائب کرائے۔ اور ایں چھوٹے ٻال کوں روزہ ہے تے ایں ٻال کوں اچھے اچھے کمنٹ کرائے تے اپݨی دعا وچ یاد رکھے تے ساݙے واسطے دعا کرو کہ اللہ سائیں ساکوں روزے رکھݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ حافظ۔ اور بائے بائے کرو۔